بەهۆی پابەندبوونی هاوڵاتیان بە ڕێنماییە تەندروستیەکان و قەدەغەی هاتوچۆ، ئەوانەی بژێوی ژیانیان لەسەر کاری ڕۆژانەیە دووچاری ژیانێکی سەخت بوون. هاوڵاتیانی بەغدای پایتەختی عێراق دەڵێن، ئەمڕۆ ئەزموونێکە و تێپەڕ دەبێت و باشترین کاتە بۆ هاوکاریکردنی هەژاران. تجربة خلينا نقول تكون لأول مرة وفي ظل وباء كورونا اللي هي، بس الجميل بالموضوع اكو منظمات إنسانية، اكو منظمات دينية، مؤسسات دينية تسوي سلات غذائية وتوزعها على المواطنين، بس هذا كله انه ما يكفي للمواطن، لان اكو متطلبات اخرى مثل الايجار، الكهرباء، خلينا نقول الماء، الوقود، يعني الى اخره من هاي الامور. هاي شوية انه تثقل على كاهل المواطن اللي يكون قوته يومي، مثل ابو التاكسي، مثل العامل، يعني هذا ما يقدر مثل الموظف. الموظف الحمد لله خلينا نقول نقدر نقول راتبه خلينا نقول بهالفترة ماشي، فيقدر يعين نفسه، في حين انه اللي اصحاب خلينا نقول الدخل المحدود او اللي قوتهم يومي، هذا ما يقدر يوفر هاي المتطلبات كلها. واحنا نطلب من خلينا نقول الحكومة او المنظمات الانسانية، منظمات المجتمع المدني، تسوي مبادرات انه يلمون مبالغ ماليه من الناس اللي يعني الميسورون الحال ويقدمون مساعدة لهاي العوائل المتعففه. اكيد هاي هي الرحمة، لان اذا تدفع عنك بلاء او تدفع عنك شيء اكيد هي الرحمة. هاي واحد، اثنين قسم حتى يجوز مو من هالباب، يجوز هو عنده رحمه، يعني مو يريد يدفع عن روحه البلاء، عنده رحمه، يحب يساعد الانسان، يحب يعني انه يشوف الظرف مختلف، ما يسبق ظرف، يعني قد احنا على قد عمرنا هذا اللي مرينا به ما مرينا به شيء ظرف بصراحة. هو هذا او افضل وقت بصراحة الانسان يرحم الانسان. اكيد راي يعني هو الانسان، يعني اذا هو انسان بغض النظر عن انتمائه او مذهبه او قوميته، هو هذا الانسان اذا يريد انه يرحم. ارحم من في الارض يرحمكم من في السماء. يعني لازم احنا نفكر قبل ما الدولة ما فكرت بينا، بس احنا كمواطنين لازم ما نفكر بس بنفسنا، نفكر بالمواطن اللي ما عنده راتب، اللي ما عنده قوت، اللي شلون يعيش، اللي شلون يدبر اللقمة. فلازم كل خير وشريف ومن حمولة انه يكتب قطعه انه ما عنده احنا نساهم واحنا نعطي صمون، احنا نعطي خضرة، احنا نعطي. كذلك المواطن يعني ايش ما يسوي قليل بحق المواطن. الدولة ما قاعد تنظر للمواطن نهائيا. اذا بالنسبة للحصه ماكو، انتهت، يعني منسية الحصة، والمواطن حاليا هو مقيد، يعني مقيد شنو؟ من مرض الكورونا، ما يقدر يطلع. حق المواطن ما يطلع، لانه اذا طلع اول شيء امراض تنتقل، فما راح نسيطر عليها. فلازم نسوي هذا الموضوع التكافل الاجتماعي ونشد عليه ونلح عليه حتى يصير عندنا اصرار وعزيمة ونساعد الكل. هاوڵاتیان داوا دەکەن بەهۆی داخستنی بازاڕ و شوێنە گشتیەکان و نەبوونی کارەوە حکوومەت لە باج و ڕسومات خۆش بێت و سەرمایەدارانیش کرێی دوکان و خانوو لەم ماوەیەدا کەم بکەنەوە. بە مۆشێخانی گەلی کوردستان، بەغداد.